ٿو؟ اڳي ٻرندو تيل هو، هاڻي جلي ڇا ٿو؟ ويهي وقت وڃائڻ مون، اڄ ملي ڇا ٿو؟ جيڪو ڳل ۾ هڻي ڇري، هيئن تنهن کي ڳل لائين ڇو ٿو؟ وهائي نه آسون، تن تي فڪر ڪر، اڇلائي نه آتش ۾، او سائين جوانيء جو قدر ڪر. آهن اڄ نوان جوان، جي رسي پيا پيء ماء سان، جا ڪنهن دڳ ويندي سان، پوء جا رسو ڳچيء ۾ ڦاهو، جا پسٽل. اڳلي کي ساهي پنهنجو سر کڻي ڇڏيائون. تڏهن فقير چيو ته وهائي آسون، نه تن تي فڪر ڪر، اڇلائي نه آتش ۾، جوانيء جو قدر ڪر، سگهڙن، سالڪن، ان ڳالهه جو وزن آ توريو، پوء سائين نه جيڪو ڪن ڇني، سو سون ئي گهوريو. غم درد جدائيء جو روز گذريو، اڄ گلڻ ڪنهن کي ياد ڪونهي ڪو، هاڻي رو نه منهنجا راڻا، ڪو داد ڪونهي ڪو، ڪو داد ڪونهي ڪو. هاڻي سائين هيء رات ته ڏاڍي پياري آ، دل چئي ٿي ته صبح تائين ويٺا هجون، پر وري ٻيا به ڪي انتظار. پوء جيئن توهان مهمان آهيو، ڪو هڪڙو دڳ ويندي دوست هيو، انهن جي دوستي ٿي ٿي وئي سائين دڳ ويندي جي. اڳي پنڌ پڙو ماڻهو هوندا ها نه. پوء هڪڙي جو دڳ کٽي پيو، ٻئي جو بچي پيو. ادا هاڻي مان وڃان ٿو هيڏي، منهنجو دڳ هيڏي آ. هن کي چيائين، ادا تون مون وٽ لڙ. چيائين، ادا هاڻي مون کي ڇڏ، وري ڪو وقت گذريو ته مان تو وٽ ضرور ايندس. ادا هو هوڏي هليو ويو، هو هوڏي هليو ويو. پوء انهي تي وري ڪنهن ٻئي دوست جو هڪڙو شعر آ ته پاڙجن ته ڪجن، نه ته ڪوڙا ڪونل ڪو نه ڪجن، ڇو ته ڍور ٻجهن رسي، ماڻهو ٻول ٻجهن، اهي ٻيڙيء چاڙهي سپرين، وري ڇر ۾ ڪين ڇڏجن، ٻڌي پهڳ پريت جا، اهي تاري توڙ ڪجن، پوء اهڙا ئي پهه ڳنڍجن، جيڪي ڇڄن ئي ڪونه ڇتو جي. وري هڪڙي ٻئي ڪنهن دوست چيو آ ته دانائيء سان دلبر، هڪ دڪان دل ۾ ڌار، هيکلائيء واري هٽ تي، تون من پنهنجو مار، ويسلائي نه ڪجانء وستڙو چئي، سودو صبح سانجهيء سار، ڪو ڪنو ڪونه تنهنجو ٿيندو، ڪي چڱا ايندئي چار، رکي کٽون محبت جون، وري گهايل به گهراء، ڪو ڀري جي اوٺائي ڏسين اڱڻ تي، ته ٻيهر به ٻهار، ڪو ڀري مٽ محبت جا، وري اهي ترت ڪري ڇڏ تيار. پوء وري ڇا ٿو چويس سائين، ڪو مٽ جو نه ڀريل هوندو آ محبت جو، ته پوء پيئڻ وارا ڪل هڪ جهڙا نه ايندا آهن. ڪو ڪو ڪهڙو ايندو آ، ڪنهن جا هيسيتائين هٿ وڃايل هوندا، ڪنهن جي هيسيتائين خميس مٽ ۾ هلي ويندي، پر پوء انهي کي چئي ٿو پوء تون انهي تي خار نه کائجو. چيس ٿو ته ڀري مٽ محبت جا، ترت ڪري ڇڏ تيار. جيڪو نه گولو اچي گلاس ڀري، پوء به ان تي کائجانء نه تون خار. جي ٻڪي اچئي ٻڻڪ جي، ته اها به هڪدم هيٺ نه هار. ادا ڪڻڪ ته هر ڪوئي وڍي پر هي چئي ٿو ته جيڪڏهن ٻڻڪ اچئي اها به تون هيٺ نه ڦٽي ڪجانء. جي ٻڪي اچئي ٻڻڪ جي، هڪدم هيٺ نه هار. ڇنڊي ڇڏ فراق ۾، وري اها ترت ڪري ڇڏ تيار. پوء ادا اهڙي نوڙت ڌار ته توڏي ڪيترا ايندا ڪريم بخش چئي. وري چئي ٿو ته گذري جا گذري، سا گذريء کي نه سارجي، جيڪو پنڌ ڪري اچي پري کان، تنهن سان گهڙي ويهي گهارجي، جي ڪاوڙجي پئي ڪو قرب وارو، تنهن کي ٺهه پهه کڻي ٺارجي، جي ٻڏي ڪنهن پئي ٻوڏ ۾، تنهن کي ٻانهن ڏئي تارجي، جي ڦريو هجي ڪنهن ڦند ۾، ته وري ڪنهن موئي کي به نه مارجي، وڇم مون ڪڍي وستڙو چئي، تنهن کي بر ۾ نه بيهارجي، پوء جي ڏاڍ ڪري ڏاڍو، ته پرور کي ڪوڪارجي، باقي ادا هيڻي تي نه هارجي، اها ڪاوڙ ڪريم بخش تي، اسان جي ڪاوڙ سدائين هيڻي تي. هاڻي سائين ڳالهه پيا ڪيون اها ٻي، جيڪي دڳ ويندي واري. ادا هن اهڙو ڪم جو ڪيو ته هن چيو ته اهو مون ڏي ڪڏهن نه ڪڏهن ضرور منهنجو مهمان ٿيندو. وڏي هڪڙي ڪلر ۾ اچي مئخانو بڻايائين، اچي انهيء جون بازاريون ٺاهيائين، اچي وڻ ٽڻ گل ڦل رکيائين. سج اڀري ته اها سيج وڇائي ڇڏي، وري سج لهي ته اها ويڙهي رکي. ماڻهو چون ته ڇا ٿو ڪرين؟ چيائين منهنجو محبوب جڏهن ايندو ته هن سيج تي گڏ ويهنداسين. وري پاڻ رات جو تڏي تي ستو پيو. ان کٽ تي پير نه رکي. هل سائين اها جوانيء جي محبت ئي تڏهن آيو جڏهن هيء کل لڙڪي پئي. تڏهن آيو. آيو ته پوء وري چيائينس ڇا؟ چي پوء هاڻي مان وڃان ٿو جيئن اسان ٿا چئون ته وڃون ٿا. دير ٿي ٿئي. هاڻي سائين کي چا چيس پيو ادا ته انهيء کان نه اچين ها. هاڻي جي آيو آهيان ته ڪجهه ته ٽيم رهه ته مان سڪل آهيان نه. هاڻي چيس ٿو ته ڀلي آئين ڀلا پرين، منهنجا گلاب کان وڌ گل، ائين وساري ويهي رهين پرين، ڪڏهن ڪونه لڌئي منهنجي ڪل، مان رڙي راتيو ڏينهن روئڻ مئو، هت راڻا پرين ڀريا ها پل، اڄ ڪونهي رت رڳن ۾، هيء خالي بچي آ کل، سڪ تنهنجيء سڄڻ، ڪڍيا ريء سرائيء سل، پوء اسان آهيون ال، توکي پارت هجي پيرل چي. هاڻي سائين اها ته هن ڳالهه ڪئي پر هن جيڪا ويهڻ جي جاء ٺاهي، هاڻي چيس ٿو تون ان تي ويهه ته ٻئي ويهون ته سهي نه. هاڻي چيس ٿو ته ڀلي آئين ڀلا پرين، ڀلي آئين ڀلا پرين منهنجا ڪامل قربدار، تو آئي عيدون ٿيون ۽ لٿا غم غبار، هي طول وهاڻا تولئه، ٻيا پيو گل ڇٽيان گلزار، پوء اچي آس عجيب، اڄ تو منهنجي پوري ڪئي پڳدار، پوء ٿي آ قرب قرار. همٿ عليء جي حال تي سائين ڪل پراوا ڇير ٿي پر هي جڳاڙ جيڪو ٻڌو اٿو نه ڇاڪ جيڪا لڙ هلندي آ. سمجهيو هاڻي هاڻي سائين اها ته ڳالهه هن ڪئي سائين ان ته ڳالهه ڪئي جڏهن محبوب هن جو آيو سائين ان سيج تي ويٺا آهن ٻئي ڄڻا هو ٿو چئيس ته مان ويندم مان کي وري ٻيهر وارو نه ڏيندا مان تڏهن چئي هوندو ٻڌو سائين هاڻي هو ٿو چئيس ته مان ويندم هو ٿو چئيس ته ڪجهه گهڙي رهه ته مان سڪ ته لاهيان نه الائي ڪيئن آيو آهيان. هاڻي سائين هو وڃڻ تي آ. هو چئيس ٿو وري ڪو سيئو ٿيو ته مان تو ڏي ضرور ايندس. هاڻي هن ڇا ڪيو غريب اهڙو ڪم ڪيائين جو اٿي ڳچيء ۾ ڳارڙو پائي اولهه ۾ وري عرض ڪري سج کي چوڻ لڳو سج جي نه تون اڀرندين ته منهنجو محبوب هليو ويندو. واهه واهه. جيتر مان پنهنجي سڄڻ مون سڪ لاهيان تيتر تون نه اڀر. واهه واهه. هاڻي سائين رات ٻي تات، سدائين سات. هاڻي سج کي ٿو چوي سائين، ڇا پيو چئي فقير سائين؟ چئي ٿو ته سج نه ساجهرو اڀرجان، اڄ الله جو ٿي نانء، ته ڏک سور ونڊي وٺان، ڪجهه عجيبن سان آئون، ته سڄڻ سراپا مور آ، آئون سارو ڪارو ڪانء، جنهن ۾ نه تون رنين ٿورڙو، اهو ٿڏي ڀنجي ٿانء، پوء ڏيڻ مهيسر ڏانء، هيئن قرب نه ايندو ڪنهن کي جيڪو اڄ منهنجو محبوب آيو آهي، اهڙو قرب متان مون کي نه ملي. سج نه ساجهرو برجان، مڃ منهنجي منٿ ۽ ميڙ، اڄ برهه جي بيمار جي، هيئن بيماري نه بگيڙ، ننڍپڻ جون دليون مس مليون، اڄ تون نه نکيڙ، ڪني سورن جي ڪڍي، ڪنهن جي ڪل نه ٿيڙ، جيتر تاب نه کيڙ، جيتر موڀ مهيسر وٽ هجي. سج نه ساجهرو برجان، اڄ جدائي ٿيندي، سڄڻ هليو ويندو ساجهرئي، اڄ هر ڳالهه هلي ويندي، پوء ڏوراپا مون کي ڏينهن جو، وري مخلوق سڄي ڏيندي، ته مهيسر کي ههڙي مهل، وري مشڪل هٿ ايندي، پوء ادا نهوڙي نيندي، مون کي جدائي محبوب جي، جدائي محبوب جي. سج نه ساجهرو برجان، ڀلي ڊگهي رات هجي، جيئن وڃڻ جي محبوب کي نه وائي وات هجي، جيئن توهان به سڀاڻي رات تائين هتي هجو، وري جيئن اسان اچون. سج نه ساجهرو برجان، ڀلي ڊگهي رات هجي، جيئن وڃڻ جي محبوب کي نه اڄ وائي وات هجي، ته هميشه هن ضعيف وٽ هيء ترسيل ذات هجي، جيئن مهيسر هيء ويچار ۾ سڄي مخلوقات هجي ته اڄ فقير غلام جي اوطاق تي ڪهڙا مهمان آيا جو سج به نٿو اڀري. جيئن مهيسر ويچار ۾ سڄي مخلوقات هجي، پوء اهڙي ذات هجي جنهن جي ڏسڻ سان ڏکڙا لهن. سج نه ساجهرو برجان، سج نه ساجهرو برجان، مسان آهون سا به پيون. سائين ڪنهن جي سڄڻ جي اچڻ جي آهه ٿيندي آهي نه منهنجا مولا ڪڏهن منهنجو محبوب ايندو. هاڻي چئي ٿو سج نه ساجهرو برجان، مسان آهون سا به پيون، پرديسي مهمان سان ڪجهه ڪچهريون ته ڪيون، راتيون روء زمين تي لک آيون لک ويون، پر ڪي کلائن خيال سان ڪي وڃن کل کنيون، جي نه ميسر طلبيون، سو گهڙيون مون گهر آيون، سج تون نه اڀر. واه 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 هاڻي سج نه ٿو اڀري، هاڻي وري سائين سج کي ٿو عرض ڪري ته هاڻي تون اڀر، چانڊاڻ ڪر ته محبوب ۽ مان ٻئي گڏ گهمون. چنڊ اڀر جلدي اڀر، ڪر چوڌاري چانڊاڻ، مٿل ٿو مون ڏي اچي، اڄ مان ماڻيان تون به ماڻ، مڃ مهيسر جي صدا، تو دير ڪئي ڇا جي ڪاڻ، اسان ڪيون روح رهاڻ، چنڊ تنهنجي چانڊوڪيء رات ۾، چنڊ چانڊوڪيء رات ۾، چنڊ چانڊوڪيء رات ۾. ادا جيڪڏهن هڪڙي کي ٽيم ملندو ته هي صبح به ٿورو آ.